مساي سلا زخونكا حقوس يبل زاوير أملاخنا سلا قالاتو زخبرن استمسكن يخون حراي بقر كلنا كم فلتو لما عنتي انتاي نيكاديموسي لما عدتاي نيكاديموس كم جمرتا كسالومي شومانت سنابتي شباشو حتى سنابتي بس إحنا لنا مالتي تاين تأنس نقرأ نوفلنا استمهرنا كل جزء النافلنا كي يجيبنا كذا ما يتاي كلا يتخر سالسي يتخر ها مكراب روايتي حمشيتي ها دبر زيدي شرشيتي جابريل يومنا نيكاديموسي يوم الماضي نيكاديموس وانجيلاو يوحنس معراف سلسته تاخذ هذا حساب اسران كلتن زلق عليه تقال لاي زعما نيكاديموس يزناكر ممهرهم لايهود مقع نافرساويان ممهر زبل سيامه استوهابو مقع زعابي سلطان زنوري مالتي حاكم السوق أو يهدون عن كيلو كله تمرت الماء من عالم هان ممر كيلو استشهده أقل قال إن أيتهم حزب زنبرة بحكر ما مهور زنبرة مالتي بحكر إنتاي فلا زنبرة قل كل مالت تايم كل بس قال لمت زهر هيال بحيلو وباهل بمزابلو إياد لو كرسس لسك أوالو موت السلامات لولو موت على مريم يا أتصل كل يوم ماني بحال زمكع ماني غير خلطة زمكع ماني غير بهاب زمكع حمل أقوله تبزمكع بإجزاوير مكع تزمكع بإجزاوير مكع ها أنتي تتزلوها بإجزاوير تتركم ذهبو فلتي قبع مالتي حيال بحال مكع وينا بتوبع مكع ها هفتان كأبهابتو مكة حبل سلازي كم تحتنا أو إجزاوير كون إجزاوير أملاحنا نقصنا قدسن فعالي لخنانا بحق الاسم ممهري ربي سجد أقول صحيح ما زوجه أقول ممهر سجد له مالتي تقال ممهر سجد له مالتي قالي قريب بس مالتي عوض مالتي عليه هو تستعوته هذا مرح غيره هو تستعوته قالوا بيبرايس قريبوس مالت تاع مالتي حوت مالتي مالت هيوت كابتي ناي كحده بتاوسيو نغزاوير زغلغلي حق نسيب بليتي ناب املاح زمسنير بليتي ناب كويتا زمسنير ايكونه دك سبات مالت ممر كنس كمي غير اكتي ممر تمهاري خير إلو كي كسوي بليتي ناب املاح ناب كريستوس نامصه يمهر نبرين مالك بقدر خفرج وعد بقدر خداني وعد بقدر خمرج وعد بليت لما ناو كريستوس مسيو أو تحت أجري مهار نبريو السخاء نذر تنسو أو تمنه أو تحت منه يمهار نبريو لما هو هذا أزمنا مسحق قدس أمبيرنا عنا مسحق قدس تنتنا يعنا كل أوشتنا حساب لجمرنا حساب ود أثودينا يعنا إلو زوج حب زحاتهم غير تاي قال يقتل فرقوا قال تايبل هو تيبل أفهم قالوا كرد أكاي تقلني رأيوا ما بيكون السوء أبتدي بيتاكم هارو مسنيرو قالوا كم بيبوي هكذا تركوا مغفلتي مسنيرو تاي تركوا نايتك عن خردا أبتدي بيتاكم هار مسنيرو بليت الأمة ثم سبات من تخيكلوا لمي سبات تكلونا سبات كيولنا نفسنا حمل فساهي ونكسا وزحات يكوننا لنا حاتي سلازين نفسنا عن حتى يقبعنا سب لجزء إزاري بخوا سب لجزء يخفي خوا نقدر نسب حق الناتي يزول سو على يقول يومس تحق الناتي أقيم كرسي ساقيمه بليت ما هاد خيكلوس تحق الناتي ساقيمه أو إجزاوير تقول تقوم زنوبر إزنقر مالتي بحق النسو يوانجيلاو يوحنس تايمل معراسن است زلقال
حالك فريساوي نيقوديموس ثم حالك السبعي أيهن نبرة نسوا بليت ناوي يسوع ممهر جكاتي እግዚአብሔር ውስጥ ሆነ ለዚህ እስራኤል ጎብረ ዘለኻት አምራት ጎብረ ስል ሓደ ኮይኑ እስኻ ነብር ቦካ አምላክ ከም ዝመጽኻ ይፈልጥ ይናዩ ሓደ አውዚ ብዙሕ ቃል ተዛሪቡ ማለት ካብ ሰማይ ከም ዝመጽ ይናገር አይኮነም ምስ እግዚአብሔር አብ ሓደ ከም ዝኾነ ይናገር ቃል ማለት እዩ ነብር ካብ አምላክ ከም ዝመጽኻ ሲ ይፈልጥ ይና ማለት እግዚአብሔር አብን እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስን ሓደ እዩ ማለት እግዚአብሔር ማለት አብዩ እማይ ክብል ከሎ ወልድዩ መንፈስ ክብል ከሎ አንታይ መንፈስ ቅዱስ እዩ ስለዚህ ካብ እግዚአብሔር ከም ዝተለዓካ እፈልጥ እዩ እስኻ መምህር ኢኻ እናበለ ይገልጸልን እዩ እስኻ መምህር ኢኻ ክመሃር ክመጽእ ከሎ ብለይቲ ለይቲ ይመጽእ እዩ ሎሚ ለይቲ ለይቲ በይና ሓድር ህይወት ግና ክንሓታ ይግባአና ማለት ለይቲ ለይቲ ኣብ ሓጢኣት ሓድር እንተኾይኑና ጌጋዩ ኒቆዲሞስ ብለይቲ ለይቲ ናብ ኣምላክ ከገልግል ይመጽእ ነይሩ ተሓቢኡ ነገር ስልጣን ክብሪ ተሓቢኡ ናብ ኣምላክ ዝመጽእ ነይሩ ንምንታይ ስልጣን ናይ ክብሪ ናይቲ ዓለማዊ ስለ ዝደልዩ ማለት እዩ ከዓ መምህር ኩሉስ ከመይ ገይሩ ትሕቲ መምህር ተደፊኡ ክመሃር ይኽእል ከይብልዎ ወይ ከዓ ከም መምህር ስለ ዝፈልጥዎ ከመይ ገይሩ ኣብ ትሕቲ መምህር ክመሃር ኢሉ ነብሱ ልዕልና ከርያ ነገር ግን ናይ ክርስቶስ ቃል ክመሃር ከዓ ብለይቲ ይመጽእ ነይሩ ይብለና ማለት እዩ ስለዚ ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ግዜ እንተዘይተወልደ መንግስቲ ኣምላክ ክኣቱ ዝኽእል ኮቴ ይበሊሉ ማለት ሰብ ከመይ ገይሩ ንሱ ዝተረድኦ ብስጋ እዩ ማለት ተመሪሱሲ ካልኣይ ክውለድ ኣይኽእሉ ሰብ ሓንቲ ግዜ እዩ ዝውለድ ካልኣይ ክውለድ ኣይክእልን ወይታ ዛረቡ ዝነበረ ግን ሰብ ካልኣይ ክውለድ እንተዘይተወለድ መንግስቲ ኣምላክ ክኣቱ ዝኽእል የለን ከመይ ካብ ማይ ካብ መንፈስ ቅዱስን ማለት እዩ ከመይ ካብ አብራህ ስላሴ ካብ አብራህ መንፈስ ቅዱስ ወይ ከዓ ውልድነት ስላሴ ንምርካብ ማለት እዩ በስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እናአጥመቁ እዚኣመኑ እንዳኣመንኩ ዘይተጠመቁ ድማ እናአጥመቁ ንኹሎም እንታይ ግበሩ ኢሎም ጌታን ሐዋርያት ደቀ መዛሙርተይ ግበርዎ ኢሎ ስለዚ እዚ ቃል እዚ ብዛዕባ ጥምቀት ከዓ ይነግር ማለት እዩ ኒቆዲሞስ እንታይ ኢልዎ እዚ ከመይ ገይሩ ክኸውን ይኽእል ከመይ ገይሩ ካልኣይ ክውለድ ይኽእል ኢልዎ ካብ ማይ ካብ መንፈስ ቅዱስ ዘይተወለደ መንግስቲ ኣምላክ ክኣቱ ዝኽእል ኮቴ ኢልዎ ንስኻ መምህር ዝተርአልኻ እዚ ዶ ኣይትፈልጥን ኢልዎ ኣይኮነን ንስኻ እኮ ምሁር ኢኻ ንስኻ እኮ ፈላጥ ኢኻ ነገር ግን እዚ ኣይትፈልጥን ኢልዎ ኢልዎ ሓደ ምሳሌ ግን ኣምፅኢሉ ስቕ ኣይበለ እዚ ከመይ ገይሩ ክኸውን ይኽእል በል ብንፋስ ተዓዝብ ኢልዎ ንፋስ ኢልዎ ካብ ኩሉ ኣጽናፍ ድምፂ ትሰምዕ ካበይ ከም ዝመጽእ ካበይ ከም ዝኸይድ ግና ኣይትፈልጥን ኢኻ ኢልዎ ኣይኮነን ድምፂ ጥራይና ንሰምዕ እምበር ካብ መንፈስ እዩ ማለት እዩ ንፋስ ክጭበጥ ይኽእል እዩ ኣይክእልን እዩ ድምፂ ግን ንሰምዖ ናብ ኸይድ ናበይ ይመጽእ ግን ኣይትፈልጥን ኢና እቲ ካብ መንፈስ ዝውለድካ እኮ ኢልዎ ስለዚ እቲ ካብ መንፈስ ዝውለድ ከም ንፋስ ኢልዎ ስለዚ ጸጋ መንፈስ ቅዱስ ከዓ ከምኡ እዩ ማለት እዩ ካብ ስጋ ዝተወልደ ስጋ እዩ ካብ መንፈስ ዝተወልደ ከዓ መንፈስ እዩ እዚ ነገር እዚ ዶ ኣይትፈልጥን ኢሉ ነገሮ ይብለና ብሓቂ ሳልሳይ ክሳዕ ሎሚ መምህር እናተባሃለ ከም ዝተፀውዐ ብክርስቶስ ክመሃር ውዳሴ ኾንቱ ስለ ዝደልየ ኹምታ ዝበልኩም ውዳሴ ኾንቲ የጥፍኣካ እዩ ኣይኮነን ውዳሴ ኾንቱ እንታይ ገብረካ እዩ የጥፍኣካ እዩ ማለት እንታይ ብል ኣብ ምሳሌ ክዛረቡ ከሎ ምዕራፍ 12 እቲ ንህይወት ዝፈቱ ተግሳጽ ይፈቱ እቲ ንህይወት ፀልኣኻ እንታይ ተግሳጽ ይጸልይ ይብል ማለት ሰብ ተግሳጽ እንድኣ ዝፈቱ ኮይኑ ህይወቱ ትህነፅ ኣላ ተግሳጽ ፀልኣ እንተኮይኑ ድማ ህይወቱ እንታይ ይኮናላ ትባላሸላ ማለት እዩ ስለዚ ጥበብ እንታይ ቃል ኣምላኽ ምስማዕ ማለት ተግሳጽ ምስማዕ እዩ ማለት እዩ ተግሳጽ ህይወት እዩ ዝህብ ተግሳጽ መንገድኻ እዩ ዘቕናዓካ ቅዱስ ሰሎሞን እዚ ቃል እዚ ተዛሪቡ ብሓቂ ኒቆዲሞስ ድማ እዚ ቃል እዚ ተኸቲሉ ማለት እዩ እቲ እግዚአብሔር ዝበሎ ወይ ከዓ እቲ ክርስቶስ ዝብሎ ዝነበረ ኣብ ልቡ ዓቂርዎ እዩ ብሓቂ ማለት እዩ እስኻ መምህር እስራኤል እዛ ኣይትፈልጥን ክብሎ ከሎ ንፋስ ናብ ዝደልዮ ድምፂ ሰሚዕኻ ኣበይ ከም ዝመፅና ኣበይ ከም ዝኸይድና ኣይትፈልጥን ኢኻ ኢሉ ስለዚ እዚ ምሳሌ እዚ ኣምፅኡ ካልኣይ መወዳእታ ሓደ ቃል ተዛሪቦ ማለት
سب ካልኣይ ከሙሴ ክስቀል ዶ ይግብኦ እዩ ከሙሴ ከምቲ ቃል ተጻሒፉ ዘሎ ክስቀል ዶ ይግብኦ እዩ ኢሉ ሓደ ኢያሱ ድማ መሊሱ ከምዚ ይበለ ንስኻ መምህር እስራኤል ነዚ ዶ ኣይትፈልጥን ብሓቂ ብሓቂ እብለካ ኣሎ ንፈልጦ ንዛረብ ዝረኣና እውን ምስክር ኣለና ነዚ ምስክርና ግና ኣይትቕበልዎን ኢኹም ናይ ምድሪ ነገር ነገርናኩም ከምዚ ኣመንኩም ናይ ሰማይ ነገር ተነጋገራኩም ግና ከመይ ጌርኩም ክትኣምኑ ኢሉ ቃል መለሰኒ እዩ ንሕዋተይ ናይ ምድሪ ነገር ከመን ቁማን ዘጸገመና ናይ ሰማይ ነገር ከመይ ጌርና ክንኣምኑ ኣይኮነን ናይ ምድሪ ነገር ክንኣምነ የሸግረናን ማለት ክልተ እዩ እቲ ጸጋ ብጥምቀት ክብሎ ከሎ ካብ ማይ ካብ መንፈስ ቅዱስ ክብሎ ከሎ እቲ ዝርአ ጸጋ ዝርአ ኣገልግሎት እዩ ማለት እቲ ሰዓት ጥምቀት ክፍጸም ከሎ ዝርአ ኣገልግሎት ዳ እምበር ዘይርአ ጸጋ መንፈስ ቅዱስ ዝወርድ ኣይኮነን أحد عبد القدوس أحد ولد القدوس أحد أوت منفس القدوس يلو ليت ما يستمرها لك حنت كم جوه زوجة بقيت عربي أقرأ مسكن الله ده ما يقول يمان يقول مسوقه لجنس تبعها أكيداي سوري ماي تبص ده من وسائل تماي ودي بربعة بعد سمعنا أن تروم قل زللاي لك الماء تماي أحد عبد القدوس أحد ولد القدوس يلو استمرها خير كم تخلي معنا كل زوجة سوري ماي لك هم خيار زرع أول بلوتي بل زرع سكان الفصل القدس يوردين الأموال سلازي إذا نجارزي ينور اليوم مالتي كم ماي كم الفصل القدس زي تولد يغلو كتبه ويا مستمن سسمعت له أقول كم ماي كم الفصل القدس زي تولد من استعمل كأتصغل كتو يلون كتو يلون كم ماي كم الفصل القدس بقديه كتولد على كلام أوزيجن جزين نعابي بالإشتي ناس أنا نعبيدي بنا نقول تكات كم زبوبوا ينقلون مالتي نقول له ده تكات كم زبوبوا ينقلون حارسة أكاد إن الترانيو كم وسخت المقالو مالتي إذا نسأل ما بنا ولد أمنته يتنبأ مالتي أوزيجن علمه وينك صوته تيجبره أيضاً بقدر تتأمل رأيه قدر تقول لك كايلو كم ما يقام بفصل زي دولان ما يستعمل غير تقتل غيره سلاسي بحق لما زكاة زي تقتل لنا كورنا عملا يكون